مرچی لوگا ہوں درا کنا نبی منا۔ او۔ گپ چے؟ تو باید گڑا بیا مان تو نندیں گپ ترانی کنے۔ صحیح ہے نا؟ بشار گڑا۔ فی الحال من کار ہے۔ مرچی بینک ءَ باز رش بیتا، بلے من تئی زر کشتگاں۔ ایشی میسج اوں اتکا۔ منی برات، منا وتا چہ گیش تئی سرا یقین ایں۔ من زاناں تو منی یقینا نہ پروشے۔ اچھا، حال کن تو پہیم ءِ سورا کدی کنے؟ سانگ بندی ءَ سالے گوستا، نوں باید ما سور ءِ تیاری ءَ بکناں۔ تو راست گوشے منی برات، باندا ما افضل ءِ گوما اے بابت ءَ گپ جناں۔ چے بو؟ یار، سائیکل پنچر بو یار۔ ایرا۔ ایرا بس، ایرا پنچر۔ من ترا گوں ما پکنک ءَ نیائیں گوں۔ تو پہ زور من بوگ گوں پکنک ءَ گندے بچا، سائیکل پنچر بو۔ اودا پت منی انتظار نشتا، ادا سائیکل پنچر بو۔ پہیم تو پریشان مبی، ما وڑے کناں۔ ساعتے تو تئی پتا چہ دور بئے، تو پتے بغیر بوت نہ کنے۔ بلے یک گپے منی یاد بکن، ہما وہدے کہ تئی سور بو نا، تو تئی پتا جست ہم نہ کنے۔ پراز، منی دل ءِ تہا وتی پت ءِ واستہ ہموچو مہر است، مرگ ءَ چہ رند ہم ہلاس نہ باں۔ من مسکرا کنگا۔ دیما بچا پنچر دکانے۔ برے چہ پنچرا گریں، رمے لوگا۔ برے، برے۔ مرچی منا کریم زادہ فون کت۔ گوشی کہ مہرول ءُ پہیم ءِ سورا تو کدی کنے؟ گڑا تو چے جواب دات ابا؟ منی چک، ما ہچ جواب دات نہ کت۔ پرچا کہ من مہرول ءَ وتا چہ دور کت نہ کناں۔ ابا، ما زاناں مہرول اے لوگا چہ شت، اے لوگ ہچ وش نہ بی۔ بلے ابا، مہرول ءِ سیر دیگ المی ایں۔ تو راست گوشے منی چک، بلے ہم ترا چنچو رندا گوشت کہ تو سور بکن، بلے تو ہمے گوشے کہ ہما وہدا کہ منی گوارے سیر نبی، من سور نہ کناں۔ جی ہو ابا، مات ءِ مرگا چہ رند ہمے گوارا مئے ہیالداری کت، منا چچو مہرے دات۔ من وتی گوارے مہراں بے ہیال کت نہ کناں۔ ابا، تو ناکو کریم داد ءَ بگوش، من تیاراں، بس تو وتی تیاری بکن۔ شر منی چک، ہدا شمئے قسمت ءَ شر بکن، شمئے قسمت ءَ شر بکن۔ دگہ من ہچ نہ لوٹاں۔ السلام علیکم۔ چونے تو؟ وعلیکم السلام۔ من وشاں، تو چونے؟ من وشوں۔ من ترا یک وشیں حالے دیگ لوٹاں۔ وشیں حالے؟ گڑا جلدی بگوش۔ مرچی منی پتا تئی منی سیرے گپ جتا۔ اے و باز وشیں گپے، نوں تو بگوش، ترا چے لوٹی؟ منا بس تئی ہمراہ داری لوٹی۔ تو گوں منا وعدہ بکن، منا کدی بے ہیال نہ کنے۔ گوں مہ وعدہ، بے وفا تو نہ بئے۔ بکاں گوں مہ وعدہ، بے وفا تو نہ بئے۔ منی یاتاں کپئے، بے سما تو نہ بئے۔ منی یاتاں کپئے، بے سما تو نہ بئے۔ بے وفا تو نہ بئے، بے وفا تو نہ بئے۔ بیا روچی پما مچاراں ترا، تئی چکاں چماں دلا داراں ترا۔ بیا روچی پما مچاراں ترا، تئی چک چماں دلا داراں ترا۔ اگاں اتکگے نو جدا تو نہ بئے، اگاں اتکگے نو جدا تو نہ بئے۔ من یاتاں کپئے، بے سما تو نہ بئے۔ بے وفا تو نہ بئے، بے وفا تو نہ بئے۔ منی ٹپی دل چم گریوگاہاں، بکاں جلدی واتر ما پتو تباہاں۔ منی ٹپی دل چم گریوگاہاں، بکاں جلدی واتر ما پتو تباہاں۔ شرم زاناں دلا بی منا تو نہ بئے، شرم زاناں دلا بی منا تو نہ بئے۔ منی یاتاں کپئے، بی سما تو نہ بئے۔ بے وفا تو نہ بئے، بے وفا تو نہ بئے۔ فہیما وتی زور گوں وت بہ بر، تو ہمراہی بے وش بی منی تئی سفر۔ فہیما وتی زور گوں وت بہ بر، تو ہمراہی بے وش بی منی تئی سفر۔ دوست داراں ترا، بے وفا تو نہ بئے۔ دوست داراں ترا، بے وفا تو نہ بئے۔ منی یاتاں کپئے، بے سما تو نہ بئے۔ بے وفا تو نہ بئے، بے وفا تو نہ بئے، بے وفا تو نہ بئے، بے وپا تو نہ بئے۔ بیا، بیا، فاروق جان، بیا، بیا۔ نند۔ حال کن، دیر انت تو گندگ نہ بے۔ من گندگ نہ باں؟ ہمائیں کہ من زر ءِ نام گتا، گندگ تو نہ بے۔ من پون کئیں تو منی پونا کٹ کنے۔ آخر تو منا بگوش، تو منی زر ءَ کدی دئے؟ من تئی پون کٹ نہ کتا، منی موبائل شر نہ بوتا۔ من تئی زر ءَ الم دیاں، من سرا باور بکن۔ تئی سرا من ہچ باور نہ کن کہ 2 لکھ کلدار تو جوائی آر داتا۔ اے منی شری انت کہ من تئی برات و چکانا حال نہ داتا کہ تو جوا لیب کنے۔ من زاناں تو یک شریں مردم یے، اے وڑیں ردی تو کدی نہ کنے۔ اگر تو منی 2 لکھ کلدار نہ داتاں، من تئی برات و چکاں درہیں گپاں حال دیاں۔ انشاءاللہ باز زوتی من زراں دیاں۔ شریں، انوں من رواں، تئی لوگا من نیاہاں۔ تو وت کائے من کرا زرے دئیگا۔ منی چک، من تئی سور ءِ درائیں سامان زرتگاں۔ اگاں ترا دگہ چیزے ءِ ضرورت انت، منا بگوش۔ من باز وش نصیب آں کہ منا تئی وڑیں پتے رستہ۔ تو منی ہرچ واہگے پورا کتہ۔ تو منا ہمچو مہر داتہ، منا کدی بھی مات ءِ کمی محسوس نہ بوتہ۔ منی چک، من بس ہمے لوٹاں تو دائم خوش بات ئے و زند ءِ تہا کدی گم مہ گندات ئے۔ ابا، تو منی واسطہ باز کتہ، بلے من انگت تئی واسطہ ہچ نہ کتہ۔ من ہم تئی واسطہ چیزے کنگ لوٹاں، بلے چے بکناں کہ ترا وشی برسی؟ منا وشی تئی چارگا چہ رسیت۔ من ہر وھد ءَ ترا گنداں، منی دل باز وش بی۔ اگاں منی واسطہ چیزے کنگ لوٹ ئے، منی مرگا چہ رند منا بے ہیال مکن۔ چوشیں گپ مجن ابا، خدا ترا دائم سلامت بکن۔ من ترا کدی بھی بے ہیال نہ کناں، کدی بے ہیال نہ کناں۔ ابا، سیکل بگر بدے۔ سیکل بگریں بدے؟ تو ابا تنیگی کسان ئے، مستر بے، من ترا شوقیں سیکل گران دیاں۔ شریں؟ ابا، ترا ملک ءَ کے آرتا؟ شمسو آرتا۔ شریں، تو برو شمسو ءَ توار کن۔ شریں، برو۔ آ شمسو، تو بارے رحیم داد ءِ حالاں بدے۔ واجہ، من ترا گوشت رحیم داد تئی زراں نہ داں۔ مرچی ہپت روچ گوستا، بلے ہچ حال احوالے نی۔ شمسو، تو ہچو وھدے منی ہمراہ ئے، بلے تو منا پجا نیارئے۔ تو بچار کہ من وتی زراں چون پچ گراں۔ رحیم داد ءَ منی شری دیستگاں، بلے نوں منی ہرابیاں گندی۔ واجہ، تئی گپاں من سرپد نہ بوتاں۔ من ترا ہرچی گوشاں، بس تو ہما وڑ بکن، تو وت سرپد بئے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ رندا چون ئے، جوڑ ئے، وش ئے، برابر ئے؟ وش ئے، برابر ئے، ٹیٹ ئے؟ شکر اللہ، آرام کتا، وش ئے۔ فاروق ءَ منا دیم داتا، زرے واسطہ، رحیم داد۔ من کرا انوں انچو زر نے کہ من فاروق ءِ واماں بدیاں۔ فاروق ءَ بو کمو صبر کن۔ رحیم داد، فاروق ءَ مرچی ہر حالا وتی زر لوٹاں۔ تو فاروق ءَ نزان ئے۔ آ زرے ہاترا ہرچی کت کن۔ شما منا پریشان کتا۔ من نزاناں من چی بکناں۔ اگاں تو منی گپا زورے، تو اے دراہیں پریشانیاں چہ آزات بے۔ تو وتی ڈگارا پاروکی کرا بہا کن۔ اے ڈگار تھنا منی نیاں، ایشی ءِ تہا منی برات ءِ حصہ اوں ہستیں۔ ایشی ءَ من چون بہا کناں؟ تئی ڈگاراں تئی برات وتی چک ءِ نام ءَ کنگ لوٹی، ترا و تئی چک ءَ در پہ در کنگ لوٹی۔ تو چی ءَ سرپد نہ بے؟ تو چی گوشے؟ منی برات ءَ منی گوما دھوکہ کتا؟ من نہ لوٹاں منی مرگ ءَ پد منی چک در پہ در بہ بی۔ پاروک ءَ بگوش، بیا منی کرا، من ڈگار ءَ ترا بہا دیاں۔ بلے من ترا یک گپے گوشاں، من بس ترا دوست داراں، بس ترا دوست داراں۔ من ترا اندر کیوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ زبیر چالیں؟ شکر۔ وشے برابر۔ فراز چون ئے، جوڑے وشے؟ اللہ شکر۔ برابر، طبیعت وشے؟ فہیم جان، منا تئی گوما گپے کنگی ایں۔ اگاں تو دست گٹ نہ ئے، دست گٹ ئے گڑا مشکل نہ ایں، مارا کمو رندا کائیں۔ او پراز، پہیم مرچاں سک دست گٹ ایں، مرچاں سنگتانی استا ہچ وہدے نہ ایں۔ شما دوئیں چونیں گپ جنگ ءَ ئے؟ شما منی سنگت نہ ئے، شما دوئیں منی برات ئے۔ او پہیم وتی براتاں کدی بھی بیال نہ کن۔ گڑا تو مارا دعوت ءِ دیگ ءَ چون بیال بوت ئے؟ دیمے ماہ تئی سور ایں، بلے دعوت مارا انو لوٹی۔ شمئے واسطہ منی جان حاضر ایں۔ دعوت چی یے؟ بگوش شمارا چی لوٹی؟ مارا ہرچ وڑیں دعوتے دئے، مارا قبول ایں۔ بس برنے۔ برے۔ شمسو، دیستے منی دماغ ءِ کمال، اے ڈگار چون من وتی ناما کو۔ او واجہ۔ جی واجہ، بلے شمسو ءِ حیالا بکن۔ شمسو، من وتی دوست و دشمن ءَ کدی بے حال نہ کناں۔ من ترا ہنچیں انعامے دیاں، تئی دل وش بی۔ شر واجہ، کریم داد واجہ پیداکیں۔ شما ادا چے کنگا ئے؟ منی ڈگارا اوشتاتگ ئے و منا چہ جستا تو ادا چے کنگا ئے؟ تئی ڈگار؟ تو روچا ہم واب گندئے۔ اے ڈگار منی ایں۔ اے ڈگار تئی بوتا، بلے نوں منی ایں۔ تئی براتا منی کرا بہا کتا۔ تو دروگ بندئے، منی برات کدی چو نہ کن۔ درا منی ڈگارا چہ۔ من زان ترا منی گپانی سرا باور نہ کن۔ ترا اگاں باور نہ کن، تو بزو اے کاگزا بچار۔ انگت ترا اگاں باور نہ کن، برو وتی براتا جست کن۔ رحمداد، تو مئے ڈگار پاروک ءِ کرا بہا کتگاں، اے گپ راستے؟ تو ہاموش ئے، جواب نہ دیئے۔ من ترا گوشت تو مئے ڈگار پاروک ءِ کرا بہا کتگاں، اے گپ راستے؟ جواب دے۔ ہئو، اے گپ راستے۔ آ ڈگار مئے نہ بوتا، آ ڈگار منی بوتا۔ آ ڈگار پتا منی و تئی ناما کتا۔ تو دروگ بندے، آ ڈگار بس پتا منی ناما کتا۔ تو بلے منا حال نہ داتا۔ تو باز مطلبی مردمے ئے۔ پتے مرگا چہ پد من ترا ہمینچو مہر و محبت داتا، بے تئی من گلاسے آپ نہ وارتا۔ و تو گوشے من مطلبی مردمے آں؟ تو منی سرا احسان نہ کتا، ما ہم تئی واسطہ باز کتا، بلے تو منی قدر نہ کتا۔ منا تئی وڑیں براتے ہچ ضرورت نہ۔ تو چی گوشت؟ ترا منی وڑیں براتے ضرورت نہ؟ اچو سالے براتی تو وتی مطلب ءِ پشتا ہلاس کت؟ بس، نوں گیشیں گپ مکن۔ منی راہ جدا ایں و تئی راہ جدا ایں۔ واجہ، واجہ، تو وتی مقصد ءَ کامیاب بوتے۔ منی مقصد انگت ءَ سرجم نہ بوتا۔ ما ایشانی ہما حالا کناں، اے وتارا پجا ہم نیاراں۔ واجہ، من یک گپے سرپد بوگا نیاں۔ تئی دل ءِ توکا اشانی واسطہ انچو نفرت چیا است؟ منی پت کریم داد و رحیم داد ءِ پت ءِ سنگت بوتا، بلے ڈگار ءِ لالچا اشاں منی پتارا دھوکہ داتا۔ منی پت ہمے وجہ ءَ چہ بیران بوت۔ من وتی پت ءِ مرگ ءِ بیراں الما گرن، ہرچ حال ءَ گرن نی۔ تو کراچی والا میر افضل ءَ زانے؟ جی ہاں واجہ، افضل میر منی باز شریں سنگتے۔ تو افضل ءَ فون کن، درہیں گپاں حال دے۔ شریں واجہ، بلے افضل ءَ حال دیگا چے فائدہ رسیت؟ تو بس حال بدے، وت سرپد بے تو۔ ناکو، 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 او ناکو۔ چے تو کوکار کتا؟ تئی وجہ چہ منی پتارا دلا گتا۔ انگت تو گوشے کہ چے بوتا؟ منی پتا تئی واسطہ چنچو شری کو، تو درائیں شری بیال کتا؟ ہچ نہ کتا تئی پتا منی واسطہ۔ تئی پت یک دھوکہ بازیں مردمے۔ دھوکہ باز منی پت نہیں، دھوکہ باز تو ہوئے۔ منی پتے کرا معافی بلوٹ۔ من تئی پتے کرا معافی بلوٹاں؟ تئی پت منی نفرت لائق نہیں۔ ناکو! بھائی! تو منی پتے سر دست چست کو؟ اے تئی ناکو اے، او من ترا وتی برات گوشتا، بلے تو براتی لائق نہ ئے۔ براتی لائق تئی پت نہیں۔ من باز برداشت کو، بلے نوں برداشت نہ بی۔ نوں منی پتے بابت تو یک گپے ہم جت، ما بیال باں کہ تو منی ناکوزت ئے۔ درا برو ادا چے۔ من وشوں۔ تو حال کن؟ چے گوشتو؟ چے بیتا ابا؟ تو چیا پریشان ئے؟ رحیم دادا دھوکہ سرا۔ کریم دادا درائیں زمین و زر بہا کتاں۔ کریم داد پہ چنڈے نانے واسطہ چو بزگے۔ چی گوشت تو ابا؟ ناکو رحیم داد ءَ وتی برات ءَ گوں دھوکہ کت؟ ابا، اے تکلیف ءِ وہدا مارا ناکو کریم داد ءِ کمک کنگ لوٹی۔ ابا، تو ہاموش بیتے چیا؟ ہچ نہ گوشے۔ ہپت روچ پش کپتہ من جنکے سورے، بلے قسمتا منی جنک بدقسمت کت۔ ابا، تو پریشان مہ بی، مہرل ءِ سیر بی، انشاءاللہ ہما تاریخ ءَ بی۔ چو بھئی، کریم داد و برباد بیت۔ نوں من نہ لوٹاں کہ منی جنک ءِ زندگی برباد بہ بی۔ تو من ءَ شری ءَ زان ئے کہ من چونیں مردمے آں۔ کریم داد و رحیم داد من ناراض کتاں و ڈگار و من وتی نام ءَ کتاں۔ اے دوئیں نوں کدی ہوار نہ باں۔ ناکو! براتی ءِ لائق تئی پت نہ اِنت۔ ترا یاد اِنت تو منا چے گوشت؟ فہیم ءِ گوما من کدی زھر نہ باں۔ مرچی تو فہیم ءِ گوما چیا زھر ئے؟ پہیم ءَ منی پت ءِ سرا دست چست کتا و تو گوشئے کہ من پہیم ءِ گوما چیا زھراں؟ من زاناں، بلے اشی تہا پہیم ءِ ہچ ردی نیست۔ من ترا حال دیاں، راستیں گپ چی یے؟ تو چے گو؟ پاروک ءِ وجہ چہ ما درو ناراض ایں؟ بلے پاروک ءَ مئے گوما چو چیا کتا؟ من وت رواں پاروک ءَ چہ جست کناں۔ مئے دل ءِ واہگ سرجم نہ بیت۔ قسمت ءَ مئے قسمت بدل کو۔ دل گوشی وتا اے زندا چی آزاد بکن۔ چو مگوش مہرل، من تئی ہاترا زندگاں۔ تو منی قسمت ءَ نہ بوت ئے مہرل، تئی مہراں من چون بے ہیال بکناں؟ تو منی سر ءِ قسم ءَ بور، منا چہ کدی جدا نہ بئے۔ شریں فہیم، بلے شما بیائے کراچی ءَ، منی پت ءِ گوما گپ بکنے، بلکیں منی پت راضی بی۔ تو پریشان مبو مہرل، من ضلور وڑے کناں۔ لالا، تو ابا ءِ گوما گپ کو؟ ابا چی گوشی؟ بگوش نا لالا۔ او منی گوار، ما ابا ءِ گوما گپ کو۔ ابا گوشی، فہیم ءَ ما وتی زامات نہ کناں۔ شرے، ما وت رواں، ابا ءِ گوما گپ کناں۔ شر۔ ابا، تو منا باز دوست دارے نا؟ تو منا فہیما چی جدا مکن۔ او منی چک، من ترا باز دوست داراں۔ من ہمے نہ لوٹاں کہ فہیم ءِ گوما سیرا چہ رند تو بزگ بہ بئے۔ شمسو، مرچی خدا ءِ نام ءَ خیراتے بکن، منی دل ءِ دراہیں واہگ سرجم بیتاں۔ بلے واجہ۔ برو، ہیرات کن، برو۔ ہما مردم کہ دگرانی دلانی تہا نپرت پیداک کن، ہما مردم کہ دگرانا دھوکہ داں، آ مردم ءِ ہیرات کدی قبول نہ بی۔ تو بس من ءَ اے بگوش، تو مئے گوما چو چیا کو؟ من شمئے گوما دھوکہ نہ کتا، وتی پت ءِ مرگ ءِ بیر گپتا۔ تئی پیرکا منی پت ءِ گوما دھوکہ کتا، من شمئیگا۔ نوں حساب برابر۔ اگاں منی پیرک ءَ تئی پت ءِ گوما دھوکہ کتا، گڑا ایشی تہا مئے چے گناہ ایں؟ ہدا ہم پت ءِ گناہ ءِ سزا چکاں نہ داں۔ گڑا تو چون مئے پیرک ءِ گناہ ءِ سزا مارا دئیگ ءَ ئے؟ تو باز مزنیں گناہے کتا۔ ہدا ترا کدی معاف نہ کن، کدی معاف نہ کن۔ ابا، ما ترا چہ اے جست نہ کناں کہ تو ناکو کریم داد ءِ گناہ چو چیا کتا؟ پرچا کہ پتا چہ جست چکا زیب نہ داں۔ بلے نوں اے لوگا منی گوما نندگ نہ بیت۔ من رواں۔ تو چی گو؟ من رواں؟ ہما پتا ترا رودینت مزن کو، نامی دا، مرچی آ پتا یلہ دئے روئے پراز؟ ابا، من اے لوگا یلہ کنگا روگاں، ترا کدی یلہ نہ کناں۔ من ترا چہ دور باں، بلکیں ترا احساس بی کہ تہنائی ءَ مردم چنچو تہنا بی۔ ناکو، ناکو، منا معاف بکن ناکو، منا چہ باز مزنیں ردی بیتا، منا معاف بکن ناکو۔ تو چیا معافی لوٹ ئے؟ تئی ہچ ردی نیست۔ منی ردی ہمیش انت کہ من رحیم داد ءِ چک آں و منی ردی ہمیش انت کہ من ہما مردم ءِ چک آں کہ ترا دھوکہ ئے داتا۔ ناکو، منا و منی پتا معاف بکن ناکو، معاف بکن۔ مگرے فراز جان، تو ہم فہیم ءِ وڑا منی چک ئے۔ من لوٹاں شما دوئیں خوش بہ بئے۔ بس منی یک گپے بزور ئے، شما دوئیں کدی ناراض مہ بئے، یک دومی ءِ گوما ہمگرنچ بہ بئے۔ منی ہمے گپ ءَ زور ئے نا منی چک؟ آو ابا، من تئی ہرچ گپ ءَ زوریں۔ شمسو، تو مرچی چو ملور ملور ئے، خیر ایں؟ واجہ، تئی چک ایکسیڈنٹ بوتا۔ منی چک ایکسیڈنٹ بوتا؟ کجا ایں منی چک؟ شمسو، بگوش منی چک کجا ایں؟ شمسو، بگوش منی چک کجا ایں؟ واجہ، تئی چکا وفات کتا۔ واجہ، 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 واجہ۔ پہیما وتی زور گوں وت بہ بر، تو ہمراہ بے وش بی منی تئی سپر۔ دوست داراں ترا ایوکا تو نہ بے، منی یاتاں کپے، بے سما تو نہ بے۔ بکاں گوں موادا، بے وپا تو نہ بے، بے وپا تو نہ بے۔ حال کن پہیم، تو پریشان ئے چیا؟ چے بیتا زاناں؟ تو منا بگوش، بلکیں من تئی کمکا بکناں۔ منی کمک ءَ نوں کس کت نہ کن۔ میرل ءِ پتا مئے گوما رشتہ ہلاس کو۔ نوں منی و میرل ءِ سور کدی بھی نہ بی۔ میرل ءِ پتا رشتہ ہلاس کتا؟ بلے چیا؟ تو پریشان مبو، منی گپا گوش دار۔ تو باندا برو کراچی ءَ، میرل ءِ پت ءِ لوگ ءَ وت گپ بجن، بلکیں راضی بیت۔ من کراچی ءَ شت نہ کناں۔ منی پت ءِ طبیعت وش نہ انت۔ من اگاں کراچی ءَ برواں، منی پت ءِ ہیالداری ءَ کے کن؟ ترا شاباش انت۔ آ بس تئی پت انت، منی ہچ نہ انت۔ ناکو ءِ ہیالداری ءَ من وت کناں۔ تو برو کراچی ءَ وتی مسئلہ ءَ حل کن۔ فراز، من تک زندگاں تئی احسان ءَ بیال نہ باں۔ برات برات ءِ سرا احسان نہ کن، بس وتی حق ءَ ادا کن۔ تو برو، انشاءاللہ ہیر بی۔ ابا، من روگاں کراچی ءَ، من باندا انشاءاللہ کایاں۔ من پراز ءَ را گوشتہ تئی ہیالداری کن۔ تو کراچی ءَ چیا روگا ئے منی چک؟ ابا، کراچی ءَ من کسانیں کارے است۔ شر منی چک، بلے وتی ہیالداری ءَ بکن۔ کراچی ءَ سر بئے، من ءَ پونے الم بکن۔ جی ہو، شر وشیں گڑا، اللہ ءِ میارے۔ اللہ تئی پشت ءُ پناہ بات منی چک۔ السلام علیکم عارف جان۔ وعلیکم السلام۔ چون تو، جوڑ وش ئے؟ شکر الحمدللہ، تو بدے حالا؟ شکر۔ عارف جان، ناکو لوگا؟ ہو، ابا لوگا ایں۔ چہ کارے زانا؟ من کمے کار است۔ برے۔ حال کن۔ بچی تو منی لوگا ادا پچو اتکگے؟ ناکو، من ترا چہ ہمے جستا اتکگاں، منی و میرل ءِ سانگ بندی تو چیا ہلاس کتا؟ من چے ردی کتا؟ تو انچکیں بلاہیں سزائے منا داتا۔ ردی تو نہ کتا، بلکہ ردی من کتا۔ من وتی جنکے سیرا تئی گونا کنگ ءَ راضی بیتگاں، بلے نوں من ءَ احساس بیت، اگاں منی جنکے سیر تئی گونا بیتیں نا، منی جنکے زندگی برباد بیتگاں۔ من گوں تو وعدہ کناں، تئی جنکا من ہچ تکلیف نہ کناں۔ و میرلا وتی مہرانی ساہگا من آدیناں، تو من سرا باور بکن۔ یک ڈگارے ہاترا تئی پت وتی براتے گوما زاریں۔ تئی ناکو ءَ زرے ہاترا شمارا چنڈے نانے واسطہ محتاج کت۔ ما ہما مردمے سرا باور بکناں؟ ناکو، منی پت ءِ طبیعت باز ناساز انت۔ اگاں منی ءُ میرل ءِ سیر نہ بی، منی پت باز تکلیف بی ناکو، باز تکلیف بی۔ من نہ لوٹاں کہ منی وجہ چہ منی پت تکلیف بہ بیت۔ ناکو، من تئی دیما دستاں بنداں، اے رشتہ ہلاس مکن ناکو۔ تو چوں وتی پتا تکلیف ءِ تہا چارت نہ کنے، من ہم وتی جنک ءَ تکلیف ءِ تہا چارت نہ کناں۔ من وتی فیصلہ ترا گوشت، نوں تو برو ادا چہ۔ مکن۔ قسمت نے تو منی قسمت نے۔ قسمت نے تو منی قسمت نے تو۔ گپی گوشاں تو زار مکن۔ زندگ تاکہ تئی نام گراں، ساہ منی تو من بی تو مراں۔ زندگ دانکہ تئی نام گراں، ساہ منی تو من بی تو مراں۔ قسمت نے تو منی قسمت نے۔ قسمت نے تو منی قسمت نے۔ گپی گوشاں جان تو زار مکن، وتی دلا چا من گار مکن۔ گپی گوشاں تو زار مکن، وتی دلا چا من گار مکن۔ قسمت نے تو منی قسمت نے۔ قسمت نے تو منی قسمت نے۔ ارمانی دلا گوں تو سور کناں، درد و گماں چا ترا دور کناں۔ ارمان دلا گوں تو سور کناں، درد و گماں چا ترا دور کناں۔ قسمت نے تو منی قسمت نے تو۔ قسمت نے تو منی قسمت نے۔ گپے گوشاں تو زار مکن۔ وتی دلا چا من گار مکن۔ گپے گوشاں تو زار مکن۔ وتی دلا چا من گار مکن۔ قسمت نے تو منی قسمت نے تو۔ قسمت نے تو منی قسمت نے۔ ماہ دو ماہ سال مکان، فہیم کدی تو بیال مکان۔ ماہ دو ماہ سال مکان، فہیم کدی تو بیال مکان۔ قسمت نے تو منی قسمت نے۔ قسمت نے تو منی قسمت نے تو۔ گپی گوشاں جان تو زار مکان، وتی دلا چا من گار مکان۔ گپی گوشاں تو زار مکان، وتی دلا چا من گار مکان۔ قسمت نے تو منی قسمت نے۔ قسمت نے تو منی قسمت نے تو۔ آنا کو آپ کو۔ فہیم کراچی ءَ چہ انگہ نیاتکا؟ من فون کتے فہیم ءَ، شی مرچی انشاءاللہ من کایاں۔ تو آرام بکن، تئی طبیعت وش نہ انت۔ فہیم کیت انشاءاللہ مرچی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ افضل جان، چون ئے تو؟ ما اشکتا تو بیمار ئے؟ ہو، منی طبیعت کمو ناساز بوتا، بلے نوں من وش اوں۔ تو بیگم بو، ہما تاریخ ءَ کہ طے بوتا، سور ہما تاریخ ءَ بی انشاءاللہ۔ من ترا ہمے حال دیگ ءِ واسطہ پون کت کہ نوں پہیم ءُ مہرول ءِ سیر بیت نہ کاں، چیا کہ من سانگ بندی ہلاس کت۔ من سور ءِ درائیں تیاری کتا، تو گوشگا ئے من سانگ بندی ہلاس کتا؟ بلے تو چو چیا گوشگا ئے؟ زی تئی بچک منی لوگ ءِ دپا اتک۔ ما درائیں گپ آئی ما کتا۔ نی تو وتی بچا چہ جست بکن۔ وتی چکا بگو، نی مہرول ءَ تو کدی پون مکن۔ تہنائی ءَ وتی جند گار کتا، تئی یاتاں چنچو درد وار کتا۔ زندگاں بلے زندگ نیاں، مرگ ءَ منی زند توار کتا۔ تہنائی ءَ وتی جند گار کتا۔ من زاناں تو منی قسمت ءَ نہ ئے، بلے انگت تئی انتظار کتا۔ تہنائی ءَ وتی جند گار کتا۔ زمانگے من ءَ ہچ پرواہ نہیں، بس تئی جدائی ءَ گموار کتا۔ تہنائی ءَ وتی جند گار کتا۔ تو منی نصیب ءَ نہ بیتے فہیم، قسمت ءَ بچار چونی کار کتا۔ تہنائی ءَ وتی جند گار کتا، تئی یاتاں چنچو درد وار کتا۔ تو کراچی ءَ افضل ءِ لوگ ءَ بوتگ ئے؟ آؤ ابا، ترا کے حال داتا؟ من ءَ افضل ءَ فون کت، درائیں گپے حال داتاں، بلے اے نہ گوشتے کہ تئی ءُ مہرول ءِ سانگ بندی چے ہلاس کتا۔ تو من ءَ اے بگوش، افضل ءَ چو چیا کت؟ اے درائیں گپانی تہا تئی ءُ مہرول ءِ ہچ ردی نیست، بلے شمارا سزا چیا رستا؟ من باز بدقسمتیں پتے آں کہ وتی چکا را یک وشی ہم دات نہ کت۔ اناں ابا، تو منی واسطہ باز کتا، من ءَ قسمت ءَ ساتھ نہ دات۔ تو چے نبشتہ کنگ ءَ؟ قسمت نصیب ءَ من ءَ ہچ نہ داتا، سیاداں وتیگاں من ءَ ہچ نہ داتگ۔ فہیم جان، تو دلگران مہ بی، ہدا ہیر کن، تئی نصیب شر بی۔ اگاں منی قسمت شر ببوتیں، من چو بدقسمت نہ بوتگ اتوں۔ وہ مہرل ءِ فون ایں۔ تو فون ءَ چے چست نہ کنے؟ ہیلو۔ فہیم، تو منی فون ءَ چست چیا نہ کنگے؟ ما فہیم گپا نہ اوں، ما فراز گپا اوں۔ فراز، فہیم ءَ بگوش، منی گوما گپ بکن۔ شر، تو پریشان مہ بی، من فون ءَ فہیم ءَ دئیگ ءَ اوں۔ ہاں فہیم، مہرل ءَ گوں گپ بکن۔ گپ کن۔ بزو۔ گپ کن۔ ہلو۔ فہیم، تو منی فون ءَ چست چیا نہ کنگے؟ مرچی پنچ روچے تو منی فون ءَ چست نہ کنگے۔ مہرل، منی پتا منی ہرچ واہگے پورا کتا۔ من ءَ ہمچو مہرے داتا، آئی مہرانی دیما منی محبت ہچی نہ۔ ترا چہ دستبندی ایں، منا بیحال بکن و کدی منا فون مکن۔ من ترا چو بیحال کناں فہیم؟ تو ہم وتی پت ءِ گپاں بزور، منا یلہ کن۔ تو ہمے بسمجھ، من تئی قسمت ءَ نہ بوتگاں۔ فراز، من انچیں بے وسیں پتے آں کہ وتی چک ءِ واستہ ہچ کت نہ کناں۔ من زاناں، منی چک سک دلگران انت چہ وتی زند ءَ چہ۔ اے واستہ وترا نشہ ءِ آماچے کتگ۔ من لوٹاں کہ تو منی چک ءَ سرپد بکن کہ آ نشہ ءِ گوما وتی زند ءَ برباد مکن۔ ناکو، من گوں تو وعدہ کناں کہ فہیم ءَ من نشہ ءِ غلامی ءَ چہ آزات کناں۔ اللہ ترا سلامت بکن منی چک۔ تو منی دگہ کارے کن ئے؟ جی ہو ناکو، بگوش۔ اگن من مرتاں، وتی پتا بگوش، منی چکئے ہیالداریا بکن و وتی پتا اے ہم بگوش، تئی برات دھوکہ بازے نبوتا۔ ناکو، ترا ہچ نبی۔ تو بچار، یک روچے منی پت وت کہ تئی کرا معافی لوٹی۔ ایشاں واجہ بل رواں۔ واجہ۔ شمسو، تو زانے، اے چکر ءَ منی چک امتحان ءَ اول نمبر ءَ اتکا۔ منی باز شریں چکے۔ منی ہرچ کوان گپ ءَ زوری۔ سرپدی چکے ماشاءاللہ۔ واجہ تئی چک وفات کتا، تو چیا سرپد نہ بے؟ منی چک زندگیں، تو دروگ بندے۔ انو اسکول ءَ شتا۔ پدا کیتیں، ما پارک ءَ رواں، ترا نہ براں گوں۔ واجہ بیا رواں، جاہلی مکن۔ اے سیٹھ فاروق نہ انت؟ شمسو ادا بیا۔ اے فاروق نہ انت؟ او رحیم داد، اے فاروق انت۔ ایشی چکے مرگا ایشی اے حالا کتا۔ اے بزگ ءِ چک مرتا، گنوکے توکا در پہ دریں۔ باز افسوس ءِ گپے۔ مئے سرا افسوس مکن واجہ۔ ما افسوس ءِ قابل نیاں۔ تو نزان ئے تئی و تئی برات ءِ گوما فاروق ءَ چے کتا۔ منی دل گوشی من شمئے دوئینانی گٹا بگری، بلے شمارا چہ گیشتر ردی من کتا۔ ہما براتا منا انچو مہر داتا، عزت داتا، من ہمائی گوما دھوکا کتا۔ شمئے وڑیں مردمانی انجام ہمے بہ بی، تاکہ نفرت ءِ ہاترا کس کسی زندگی ءَ برباد مکن۔ مہرل، منی دلا چہ تو چیا در نیائے؟ مردم گوشاں کہ شراب دل ءِ درد ءِ درمانے، بلے منی دل ءَ چیا اثر نہ کن؟ پہیم، تو وتی چی حال کتا پہیم؟ برے لوگا برے۔ کجام لوگ؟ کئی لوگ؟ منا قسمت ءَ در پہ در کتا منی دوست۔ در پہ در ترا قسمت ءَ نہ کتا، در پہ در ترا اے نشہ ءَ کتا۔ یلا کن اے نشہ ءَ، برے منی گوما لوگا، تئی پت تئی ودارا نشتا۔ کراچی ءَ مہرل منی ودارا نشتا، لوگا منی پت منی ودارا نشتا۔ تو بگوش، کجا برواں من؟ کجا برواں من؟ پراز، ترا چہ یک جستے بکناں، محبت انچو تکلیف چیا داں؟ تکلیف تو دئیگ ءَ وتی پتا۔ تو ہر وہد ءَ گوشے کہ من وتی پتا باز دوست داراں۔ اڑے من گوشاں دروگ بندے تو دروگ۔ اگاں ترا وتی پت ءِ دوستی بوتیں، گڑا تو وتی پت ءِ ہیالداری کتگا۔ اے شراب ءِ ہمراہداری نہ کتگا تو۔ منا باز افسوس بیت، باز، کہ ترا وتی پت ءِ ہم ہیال نیست، ترا وتی پت ءِ ہچ پرواہ نیست۔ ما روگا اوں۔ فراز منی دوست، منا تہنا یل مکن مرو۔ اے نشہ ءِ تہا من بے ہیال بوتوں کہ منی پتا منی باز ضرورت انت۔ مرچی اے نشہ ءِ گلامی ءَ چہ من وتارا آزات کناں۔ ابا، نوں من وتی نشہ یلہ کتا، نوں من کدی بھی نشہ نہ کئیں۔ ابا، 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 تو بھی منا یلہ داتا شتا ئے؟ ابا۔ ابا، منا بچ، من نشہ یلہ کتا، ابا۔ ابا منا معاف کن ابا۔ ابا منا معاف کن ابا۔ منا وشی تئی چارگا چہ رسیت۔ من ہر وھد ءَ ترا گنداں، منی دل باز وش بی۔ اگاں منی واسطہ چیزے کنگ لوٹئے، منی مرگا چہ رند منا بے ہیال مکن۔ ابا پاد ابا، من وتی دردانی تہا تئی تکلیف بے ہیال کتا۔ ابا منا معاف بکن، ابا منا معاف بکن۔ اگن من مرتاں، وتی پتا بگوش، منی چکئے ہیالداریا بکن و وتی پتا اے ہم بگوش، تئی برات دھوکہ بازے نبوتا۔ ناکو بچار، بچار تئی برات اتکا ناکو۔ تو منا گوشت نا کہ منی براتا بگوش، من دھوکہ بازیں مردمے نیاں۔ ناکو، ناکو پادا ناکو، تو وت بگوشی نا ناکو۔ بچار تئی برات اتکا ناکو۔ ابا بیا بچار۔ ناکو پاد نیاگا ابا۔ ابا بیا بچار ابا۔ بیا بچار۔ کریم، تو گوں من انچو زہر بوت کہ تو من معافی موقع ہم نہ دات۔ ہما مردم کہ مہر و محبت ءِ قدرا نہ کن، آہانی حال چو منی وڑا بیت۔ منا معاف کن، منا معاف کن کریم۔ تو منا تہنا یلہ کت چیا شتے؟ تئی وڑیں برات من کجا چہ بیاراں؟ کجا چہ بیاراں کریم؟